یوزل نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم خواتا یو انصاری راغے او حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ چی دے نبی علیہ السلام پلار لطرف ترور زویو مون خو پختو کی دوارو تا ترور ہوئی کا مور خوروی او کا دا پلار خوروی خو پلار لطرف حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ متعلق دا خبر راوڑا پا اوبو باندے جنگو پا اوبو باندے تنازوا چی دے زما پٹی تا اوبنر پریک دوی حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ عرص قربان خبر ادا سے ندا خبر ادا سے دا چی چونکہ دا اوبو تا زور نزدے یما نو زما پا نمبر کی ہم دے ورغلاوی دا زمینداران هم وورے گورے انصاف کوئے دا زینی چخ بیالا مخبل طرف تروانہ کڑی نو ما عزت مندو وورے دسو اکڑل وی زمان نمبر کی ہم اغما طرف تیزای بند کڑے او بی ازان تا خوشی کڑی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فیصلہ اکڑلا دا حضرت زبیر پا حق کی او حضرت زبیر تے او فرمائل چھے تس وقت پل پٹے موڑ کے سیرابے کے بیا دا او پر ایک دوا دا طرف تا او بیا دین بعد نورو پٹوول تا نورو پٹوول دا فیصلہ چھے اللہ محبوب اکڑلا نو انصاری خلقو تاوی اگورا دا خپل ترور زوی سیڑ واخستو زما فیصلہ انو منلا زمون گوام کے دا چل دے مولی صاحب تا جی کے خو کل چا مولی صاحب دا سے خبرو کی چا پا دا نفس باندے ٹک کے بے وی مولی صاحب تا نپوئے گے وی مولی صاحب بالکل تا نپوئے گے کتا او برابط تکی گے خو خدمت پا دے گئے خو چا سوا خو یو دکی دا سے ٹکی وروری دا سود ما کوا یا دا سے کوا پردہ حق ما خورا خور لورتا وی مولی سے با وقتونا وصلاڑ تن پوئے گے بہرحال ما عزت مندو اللہ محبوب متعلق دا خبر وکڑا چونکہ خپل ترور زوی طرف وکڑو لو او زی اگنور کرما پرے خود ما دے خود ندے خبر قرآن وائی وما ینتقو عن الہوا ان ہوا الا وحی یوحا اللہ فرمائی اے خلقو زما دا حبیب چپا خلبا اندے سوائی دا خپل نوائی بلکہ دا ما وحی ورطا کڑی بسم اللہ دے نو خبر دا خبر اکڑلا رب کریم قرآن مجید آیت نازل اکڑلو اللہ فرمائی فلا وربکا لا یؤمنون حتی یحکموکا اے خلقو اللہ فرمائی ما دے محبوب استا پر رب باندے قسم ہوئی اللہ دا سے نہ فرمائی واللہ باللہ ما دے پخپل زان اللہ فرمائی دا سے نہ فرمائی چھما اللہ دے پخپل زان باندے قسم ہوئی دا محبوب ذکر زان سرولے اکڑو دا دیل جاتا چو امتیانو کل زما ذکر کوئی ما یادوئی بیارا سر ما محبوب ہم خام خواہ یادوئی اللہ فرمائی فلا وربکا اے محبوب مجھے تیری رب کی قسم اے محبوب مادستا پر رب باندے قسم ہوئی دا خلق پا ایمان والنشی تر سو پور استا فیصلے تسلیم کری نوی سبحان